چار ککھیں دے چار پیلے ہن، ویلے ویلے چدھار ویلے ہن۔ وا جھلیندی نہ دھپ جھلیندی ہئی، پالا پوہدا وی پاند گھندا ہا۔ ہا دسمبر یا جون پیندا ہا، ہک کلہیپا ہا خون پیندا ہا۔ میں تاں بیزار ہامی خود کولوں، میݙے آہیں دا ایتلا آدر۔ اپݨیاں بجلیاں چا خرچ کیتے نی، میݙی جھڳڑی دی جیڑھی صورت ہئی، صرف ہک چݨگ دی۔ ہزار خواہشاں ملن، ہر ہک دا میں بھرم رکھیے۔ خدا رکھیے، خدا دی جا، صنم دی جا، صنم رکھیے۔ مہربانی، مہربانی۔ ہزار خواہشاں ملن، ہر ہک دا میں بھرم رکھیے۔ خدا رکھیے، خدا دی جا، صنم دی جا، صنم رکھیے۔ وجود پا کراہیں وی میں آپ کوں عدم رکھیے۔ اڄاں تاں میں سفر دی پہلی سیڑھی تے قدم رکھیے۔ اڄاں تاں میں نویں چھکی لکیر تے قلم رکھیے۔ ایویں لڳے میں کہیں دے اختیار توں نکل ڳیاں، میں آپ اپݨی ذات دے حصار توں نکل ڳیاں۔ میں آپ اپݨی، واہ واہ، واہ واہ، مہربانی سئیں۔ اور اڳوں تے ڈھیر منزلاں، اڳوں تے ڈھیر منزلاں، قدم قدم سبق کھڑن، اڳوں جہان ہن کئی، اڳوں کئی طبق کھڑن۔ پچھوں تے میں نی ݙیکھݨا، پچھوں میݙے افق کھڑن، اڳوں تے ٻڈھڑے سجھ دے نال وی تھکے شفق کھڑن۔ میݙے سوا سبھے مسافریں دے چہرے فق کھڑن، مگر میں اپݨے بے لگام گھوڑے تے سوار ہاں، جنون ہاں میں وقت دے ہتھوڑے تے سوار ہاں۔ جنون ہاں میں وقت دے ہتھوڑے تے سوار ہاں۔ جنون ہاں میں وقت دے ہتھوڑے تے سوار ہاں۔ عارف صاحب دی نظر جو نپھر دے نیش نانگ کوں نپیڑ تے زہر کڈھے، غرض دی اندھی غار توں میں روشنی دا در کڈھے۔ اور فلک دو منہ کیتے تاں دل توں وسعتیں دا ݙر کڈھے، اݙݨ پیاں تاں نال میݙے خواہشیں چا پر کڈھے۔ میݙے عروج دے جنوں وی انت ایہو اثر کڈھے۔ کتھاہیں پھیل ٹر ڳیاں، کتھائیں سمٹ تے ٹر ڳیاں، میں اپݨے راہیں آندی ہر دیوار سٹ تے ٹر ڳیاں۔ نپھر دے نیش نانگ کوں نپیڑ تے زہر کڈھے، غرض دی اندھی غار توں میں روشنی دا در کڈھے، فلک دو منہ کیتے تاں دل توں وسعتیں دا ݙر کڈھے، اݙݨ پیاں تاں نال میݙے خواہشیں چا پر کڈھے، میݙے عروج دے جنوں وی انت ایہو اثر کڈھے۔ کتھاہیں پھیل ٹر ڳیاں، کتھائیں سمٹ تے ٹر ڳیاں، میں اپݨے راہیں آندی ہر دیوار سٹ تے ٹر ڳیاں۔ پچھوں تے میں نی ݙیکھݨا، میکوں آواز نہ ݙیوے، میکوں آواز نہ۔